باز جوان، جی شرپداراں، مولانا عبدالحق ہاشمی ءَ باز براہداریں حوالہ ءَ گپ جت کہ ما چہ اصلیں راستیں نیچر ءَ چنچو دور ایں یا اسلام ءِ روایت و قانوناں چہ چنچو دور ایں و وتی توکا حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ سیرت و سنت ءِ سرا ما چنچو عمل کنگا ایں۔ ما اے دراہیں چیزاں اگاں ایمانداری ءَ گوں جائزہ بگریں کہ ما اے دراہیں چیزاں چہ باز دور ایں۔ تو لازمی ریاست ءِ ذمہ داری بی، حکومتانی ذمہ داری بی کہ آ ہمے وڑیں پالیسی جوڑ کناں، ہمے تعلیمی نظام جوڑ کناں، معاشی نظام جوڑ کناں، انصاف کاراں، معاشرت توکا سزا و جزائے قانون بی، دگہ جوانیں رہبند کاراں، تو ایشی بنیاد ءَ لازم معاشرت توکا تبدیلی بی۔ لس مردم چے کت کن؟ آ لازم ہمے معاشرت توکا نشتہ، آ وتی حاکما گندی، وتی علاقہ ءِ میر و معتبرا گندی، وتی وزیرا گندی، وتی افسرا گندی، آ وتی تربیت ءَ چون کت کن کہ آئی ءِ دراہیں مردم آ کردار ءَ مباں؟ تو وتی توکا جوانیں کردار چون آورت کن؟ چہ جوانی برزا چہ شروع بی۔ مات و پت جوان باں، چک ءِ امکانات زیادہ ایں کہ جوان باں، بلے مات و پت جوان مباں، چک ءِ امکان کم ایں کہ آ شریں چکے بہ بی۔ تو لازم اے بابت ءَ مارا جیڑگی ایں کہ ما گپ اسلام ءِ گپ جنیں، اسلامی معاملاتانی گپ ءَ جنیں، با عملی طور ءَ مئے کردار چہ وڑا ایں، اے بابت ءَ مارا جیڑگی ایں و چمشانک دیگی ایں وتی سرا، وتی سماج ءِ سرا، وتی معاشرتی ادارہانی سرا، وتی سیاسی ادارہانی سرا، ہر حوالہ چارگی۔ نوں ما ماریا وقاص ءِ نیمگ ءَ رویں کہ مارا یک نعتے وش بکنائینی۔ جی بھائی۔ ڈالو ڈالو محمد پہ پھولوں کے ہار، بھیجو بھیجو محمد پہ درود و سلام، چلیے چلیے میرے آقا ہو کر سوار، آج آپ کو بلاتے ہیں پروردگار، عرش اعظم پہ ہے آپ کا انتظار، ڈالو ڈالو محمد پہ۔ شاہ مدینہ، شاہ مدینہ، یثرب کے والی، سارے نبی تیرے در کے سوالی، شاہ مدینہ، شاہ مدینہ۔ جلوے ہیں سارے تیرے ہی دم سے، آباد عالم تیرے کرم سے، آباد عالم تیرے کرم سے، باقی ہر ایک شے، باقی ہر ایک شے نقش خیالی، سارے نبی تیرے در کے سوالی، شاہ مدینہ، شاہ مدینہ۔ تیرے لیے ہی دنیا بنی ہے، نیلے فلک کی چادر تنی ہے، نیلے فلک کی چادر سبحان اللہ، سبحان اللہ۔ تو اگر نہ ہوتا، تو اگر نہ ہوتا، دنیا تھی خالی، سارے نبی تیرے در کے سوالی، شاہ مدینہ، شاہ مدینہ۔ تو نے جہاں کی محفل سجائی، تاریکیوں میں شمع جلائی، تاریکیوں میں شمع جلائی، ہر سمت چھائی، ہر سمت چھائی۔ یہ رات کالی، سارے نبی تیرے در کے سوالی، شاہ مدینہ، شاہ مدینہ، شاہ مدینہ، شاہ مدینہ۔ جی، جزاک اللہ، سبحان اللہ۔ جی شرپداراں، مجلس دیما روگا ایں و مئے سرحال موضوع شرپدار اشکنوکاں ربیع الاول حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ ودی بوگ ءِ مناسبت ءَ و مروچیگیں چاگرد، مروچیگیں سوسائٹی، اے بابت ءَ مجلس کنگا ایں۔ مولانا عبداللہ کاشمی باز براہداریں، عقلی دلائل ءِ گوما بازیں معاملاتاں گپ جنگا ایں۔ مولانا صاحب، بلکیں مئے گڈی سوال بی، تو چے سرپد بے کہ اسلام ہم معاشی نظام ءِ گپا جا، سیاسی حوالہ اگاں چارگ بی ہم حضرت عمر فاروق ءِ زمانہ و آئی حاکمی و آئی ریاستی نظام و درائیں معاملات گپ جاں۔ او سماج ءَ چہ ہم الگ نہ ایں کہ مولانا بہ باں یا مفتی بہ باں یا اسلام ءِ ہما کہ پیروکار آں، آ ہم چہ چاگرد و سوسائٹی ءَ الگیں مخلوقے نہ ایں۔ تو چے سرپد بے کہ ایشاں گوں ہوار بوگ، سیاسی معاملاتاں گوں، سماجی معاملاتاں گوں ہور بوگ، نوکیں راہ و درے پچ کنگ و ہما کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ گوشتگیں قانود و رہبنداں یا اسلام ءِ اصلیں قانوناں، ایشاں جوانیں شکل ءَ معاشرہ ءِ دیما پیش دارگ و ایشانی سرا عمل کنگ، درستانی اسٹیک ہولڈرانی ہوار بوگ چچو المی؟ اصل ایش انت کہ اے لہتے مئے معاشرہ ءِ توکا غلط فہمی موجود انت۔ اور ظاہر ہے کہ اسلام و سیکولرزم یک جنگ انت نا دنیا ءِ توکا۔ ایوک پاکستان ءَ نا، مئے ملکانی توکا نا، بلکہ پورے دنیا ءِ تہا۔ یعنی ادا و اسلام ءِ گوما ظاہر ہے کہ آئی یک ٹکراؤ ہیں، یک تضاد ہیں، بلے اے دیگر ملکانی توکا یعنی ہما الہامی تعلیمات بنیادی طورا کہ چہ وحی ءِ نتیجہ انبیاء ءِ سرا اتکگاں، توری حضرت محمد صلی اللہ علیہ وسلم مہ باں، بلے حضرت عیسیٰ علیہ السلام ءِ تعلیمات بہ بی، حضرت موسیٰ علیہ السلام ءِ تعلیمات بہ بی، آیا اے تعلیمات کہ استیں مروچی چاگرد ءَ، سیاست ءَ، معاشرت و معیشت ءِ توکا اے ایشانی چے حیثیت ہیں؟ جی۔ یعنی سیکولرزم ءِ واضح یک نظریہ استیں کہ مذہبی امور اے ہر یک کے انفرادی معاملات ہیں۔ ہاں۔ آ باید ہیں کہ بس آئی شخصیت ءِ گوما متعلق بہ باں، باقی معاشرت و چاگرد و سیاست و سماج و ایشی گوما ایشانی ہچ تعلق نیست ہیں۔ ظاہر ہے کہ اسلام یا الہامی تعلیمات کہ استیں بالکل ایشی برخلاف یک نظریہ داراں۔ آ نہ گوشاں کہ انسانی زندگی کہ استیں آ انفرادی و اجتماعی تقسیم ءِ تہا شامل ہے۔ آ و یک عملی تقسیم و موجود ہے، ہر کس ءَ معلوم ہے۔ بلے اے نہ ہے کہ انفرادی زندگی واسطہ تئی جدائیں قانون بہ باں اور اجتماعی زندگی واسطہ تئی جدائیں قانون باں۔ اسلام باقاعدہ یک پیکج ہے۔ ہاں۔ یعنی آ کہ ما گوشیں ضابطہ حیات، ضابطہ حیات ءِ معنی ہمیش ہے کہ آئی توکا حیات ءِ درائیں معاملات گون۔ حیات ءِ سجے معاملات کہ استیں، آیانی سرا بالادست اسلام ءِ تعلیمات آں۔ جی۔ اور پیغمبر علیہ السلام یک موقع سرا اے گپ فرمائنتا کہ یعنی کانت انبیاء بنی اسرائیل تسوسهم فی امور دنیاهم، کہ انبیاء بنی اسرائیل کہ بوتگاں، آیاں ہو وتی وتی سیاست ءِ کار، وتی وتی انسانانی سیاست، وتی ملت ءِ، وتی عوام ءِ سیاست ءِ کارا ہو ایشاں وتی دست ءِ تہا زرتگ تا۔ انبیاء ءَ سیاست کتا۔ جی۔ یک نبی وفات بو، دومی نبی کہ آئی مقابلہ ءِ توکا آئی جاگہ گپت و آتک خلیفہ بو آئی۔ یعنی خلا نہ بوتا درمیانا۔ یعنی اگر یک وفات بو، دومی آتک۔ اے وڑا نہ بوتا کہ اے سسٹم کہ استیں، نبی اگر نیستے، گڑا یک دگہ یک سیکولر انسان دستا برو۔ انا۔ نبی علیہ السلام ہو تشریف آورت تو باقاعدہ ریاست وجود قائم کو، باقاعدہ مدینہ منورہ توکا قوانین نافذ کتا۔ اور باقاعدہ آرا یک ہنچے سیاسی ڈھانچہ تشکیل داتا کہ مارا یہ محسوس بی کہ مردم کہ استیں چو یلہ نہ بوتگاں، ہاں۔ یا چو بالکل آوارہ خیال نہ بوتگاں کہ بھئی اے معاملہ مارا پیش اتکا، اے جنگ ءِ معاملہ، اے صلح ءِ معاملہ، اے معاشرت ءِ، نکاح و طلاق ءِ، اے بازار و تجارت و قیمتانی تقرر و بین الاقوامی حتیٰ کہ تعلقات معاملات، اے ایشی توکا ما چے بکنیں؟ سجیں چیزانی توکا نبی علیہ السلام ءِ ہدایات موجود بوتگاں، وت نبی علیہ السلام آئی توکا بندات ءَ، یعنی آ چیز متعارف کنائینتگاں مردمانی دیما۔ لہذا اسلام ءِ تصور ہمیش انت کہ یکجائی ایں اور یکتائی ایں نظام ایں، آ ریاست ءِ واسطہ و رہنمائی ءِ باعث بی، سجیں چاگرد ءِ واسطہ ہو و فرد ءِ واسطہ ہو، آ نظام کہ استیں آ باید انت کہ رہنمائی ءِ سبب بی۔ ایشرا چو جدا جدا و شنگ ما کت نہ کنیں۔ جی بھائی، باز جوان گپ اتاں کہ تو اسلامی حوالہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ گوش داں۔ شرفداراں، اہمیں سرحال یا، چونکہ مئے ٹائم تکا مئے پروڈیوسر میر احمد کاکڑے ہم مزنیں جہد دیا کہ اے مراگش ءِ اڈ دیگ و خوبصورت و برہدار کنگ ءِ واسطہ بازیں سوال مئے ذہن ءَ آگا ایں، بلے مارا موہ نہ دم۔ واجہ تئی لک منت کہ تو مئے مراگش ءَ اتکے، ما ترا اجازت نہ کنیں، مئے گڈی نعتے مارا ہوش کنائیں۔ شرپداراں، انچو کہ مارا واجہ گپانی توکا باز حکمت، دانائی و زانت ہستیں کہ ما عملی طورا مسلمان ببیں، وترا پیش بداریں دنیا توکا۔ اسلام ہچبر ہرابی گپ نہ جاں، معاشرتی حوالہ چارگ بی، ہر زندے پڑا چارگ بی۔ تو دنیا ءِ ایدگہ قوماں ہمے اسلامی قانونانی سرا عمل کتا و مروچی دیما شتگاں۔ پرچہ اسلامی قانون نیچر ءِ گپا جاں، قدرت ءِ نظام ءِ گپا۔ نوں مارا بادیں اللہ توفیق بداں شانی سرا عمل کنگا۔ گوں ہمے گپاں وتی مہماندار زاہد دشتی و میر احمد کاکڑ پروڈیوسر ءَ موکل بدیت، بلے ماریا وقاص ءِ نعتاں ہم اشکنیں۔ جی۔ ہے سبز گنبد والے منظور دعا کرنا، جب وقت نزعِ آقا دیدار عطا کرنا۔ میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا، امداد میری کرنے آ جانا رسول اللہ۔ روشن